السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ہے، آج کوئی بہت زیادہ پریشان تھی، کیا مسئلہ؟ خیر تے تھی؟ ظاہر ہے جی، پریشانی تاں بہت بڑی پریشانی جی ہی۔ میں ایک گل تسیں پچھیا اس۔ پہلے میں کہا دسو جی، وہ نہیں، دیکھا نا، اے تے احتیاط سی نا۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ اے میں جے بڈھیاں وا۔ ساتھ رکھی دی، یرا، چلو، جنا تسیں نال میں گل بونے کہ کھلا ہونا، جدوں خطرہ ہونا، بازارا نکلاس۔ ہاں۔ تسیں کولا تاں منہ ہتھ دھورائی چھوڑیا نا، تسیں نا پوری جا نا، میں تسیں پہلے اسے گلا آخیا نا کہ ہتھ دھوئی نا، پانی گرم پی نا، پھر میں کول بچ آئے۔ صحیح، صحیح۔ دیکھا نا، بڈھے نا تے زیادہ عقیدہ، تے میں پریشانی یہ گل دی، میں تسیں کولا ایک گل پچھنے چاہنا اس۔ جی، جی۔ کہ اے انتظامیہ وی دسنی، محکمہ صحت آلے وی دسنے، سارے لوگ دسنے دے کہ اے کم کرا، تے لوگ بجھنے کی نہیں، لوگ سننے کی نہیں، لوگ سمجھنے کی نہیں۔ اس پچھے کے گل دیکھی ہو، مطلب لوکیں یہ گلاں نا احساس نہیں ہے۔ دیکھو، بالکل بڑی تساں خاص گل کیتی، چونکہ جڑا اج کل جڑی بیماری کرونا جس کا وائرس پھیلیا ہوا، ایک بیماری پھیلی پوری دنیا وچ، اس نی وجہ تو رولا پیا ہوا، پاکستان ہی اس تو متاثر ہوا۔ جس لے اس پروگرام ریکارڈ کر رہے ہیں، اللہ نا شکر ہے کہ حالات کشمیر وچ یہ صورت حال تھوڑی کنٹرول وچ تھی۔ جی، جی۔ اور یہ کنٹرول وچ اس صورت وچ رہ سکنی کہ لوگ جڑی گورنمنٹ ہدایت دینی اس پر عمل کریں۔ اصلی چاچا جڑی سمجھنے نی گل دی نا، جڑی گل لوکاں سمجھ نہیں آنی، وہ یہ دی کہ لوگ یہ آنے جی کہ ساڑے کول صحت دیاں سہولتاں گھٹ رہیاں۔ کوئی شک نہیں، ایسی صحت دیاں سہولتاں بہت گھٹ رہیاں۔ لیکن چونکہ وبا ایسی تھی کہ فرض کرو اگر کوئی 10، 20، 30، 40، 50 مریض ہو تو اس کا تو کوئی ساڑے ہسپتال سنبھالے۔ لیکن یہ وبا پھیلنی اتنی تیزی نال تھی کہ اگر یہ بڑھی گئی، فرض کرو 100، 200، 400 تک کرنی اٹھی، تو پھر ساڑے جڑے ہسپتال دے، جڑے ساڑا جڑا سسٹم دا، اس کا کم ہی نہ کری سکنا۔ دیکھا نا، کچھ بھی کرے، مثلاً سارے وسائل بھی بیچارے لون نا، پھر بھی انہاں نے بس نہیں گل نہیں۔ چائنا جیسے ملک، امریکہ جیسے ملک پریشان ہوئی ہے۔ بڑی سمجھ نی گل ہے کہ چاہنے وہ کیاں دے کہ تعداد نہ بڑھے، تعداد بڑھی اچھا تے وہ دیکھا نا، چھوٹا جہا کم ہوا، گھرا وچ، گھرا وچ ہی کوئی روٹی کھادنے ٹائم اگر بڑی خاص گل چاچا میں تساں دساں۔ اس نے بارے چ گل آنے کہ تسیں وائرس تساں نے گھر نہیں آنا۔ بالکل نہیں آنا، بالکل نہیں۔ خود ٹری اس کول گل۔ نہ ٹری کے لیا، اس کی اٹھائی آن لیا کرے۔ اٹھائی آن لیا۔ ہاں۔ کوئی بندہ اگر اس طرح دا، اس وقت، جس ویلے اس پروگرام ریکارڈ کر رہے ہیں، پورے حالات کشمیر وچ، پنجاب وچ، سندھ وچ تس دیکھنے ہو کہ جزوی قسم نا لاک ڈاؤن ہویا۔ بالکل۔ لوکاں کا پابند کیتا گیا کہ اے جسیا بند کرنا آخنے سارا کی، اسا کی لاک ڈاؤن آخنے آ۔ کرفیو نہیں آئی ہو، لیکن اپنا کرفیو، سیلف آئسولیشن۔ ہے نا، میں ایک بندہ یہ گل آخنا کہ باہر بارش سی، تس باہر نہ نکلی ہے تے ایک مندی گل آخنا۔ ظاہر ہے۔ ہیں؟ دیکھا نا، بارش لگی نہیں، تے تس باہر نہ نکلیا جی، گلے ہو لیا۔ یا میں کسا بچے یہ گل آخنا س کہ باہر بارش ہے، تے تو باہر نہ نکلی، ایک مندی گل ہے۔ یعنی تسیں کتنی ایک دلیر بننیا، دوڑنیا کہ میں باہر نکلساں اور میں یہ کرساں۔ دیکھو بھائی، تسیں نی جان جڑی ہے، وہ تسیں واسطے سب تو قیمتی جی۔ دیکھو جی، ایک تے جان تساں نی تساں واسطے قیمتی جی، تساں نی جان تساں نے گھر والے واسطے قیمتی جی۔ بالکل۔ گھر والے نی جان تساں واسطے قیمتی جی، اور تساں سارے نی جان پورے علاقے واسطے قیمتی جی۔ اسی چونکہ تس نہ صرف اپنا آپ بچا لیو، اپنے گھر والیاں بچا لیو، بلکہ تس پورے علاقے کا بھی بچا لیو۔ دیکھا جی، اے جڑی گل تسیں آخی نا، اے میں سمجھ آئی اٹھی کہ اے گل جننا نہیں ہے کہ اے اسیں کول سہولتاں تھیاں نہیں آں، جو کچھ ہی تھیا، اللہ نا شکر ادا کرو تے اے کرو کہ بوجھ نہ بنا۔ بوجھ نہ بنو۔ بوجھ نہ بنا۔ ہن گھرا وچ اے دا کہ اگر تس روٹی کھادنے ٹائم ایک دم سارے دوڑا پئی لیا، جی، جی۔ تے بندہ نہیں ہو کی کری سکنا۔ اسی طرح ہسپتالی بھی جڑا پہلے اے سسٹم خراب سا، صحیح ہے۔ اے جڑا ہاں، مشکل دا، تے اودے تس 10، 15 کٹھے آیا اٹھی۔ دیکھا، اے میں بجھیا، خبریں وچ بجھنا سس کہ گلگت وچ ایک ڈاکٹر جڑا وا، ہاں۔ او علاج کرنا سا انہاں نا، او آپ ہی کینا سا، تے او بھی شہید ہوئی گیا۔ صحیح ہے۔ میں اس واسطے دعا کرنا س اور میں سمجھنا س کہ بہت بڑی شہادت نے رتبے اپر اس گلا کہ اس خدمت کرنیا، ہیں؟ وہ خدمت کرنیا۔ اس طرح ایسی گل آخنے کہ جیڑا کی ڈاکٹر تھے، جیڑا کی ساڑیاں ہسپتالاں تھیاں، جیڑا کی ساڑا سسٹم تھیا، اس اپر اس تی زیادہ بوجھ نہ با۔ بالکل۔ ہیں؟ ایک اور گل بڑی چاچا میں تساں دساں کہ جیڑی لوکاں سمجھ نہیں آنی کہ ظاہر ہے اس وقت یہ جیڑی بیماری تھی، اس نا علاج جیڑا وہ ایاں تک دریافت نہیں آوا۔ بالکل۔ ٹھیک ہے۔ اور یہ گل بھی تھی کہ یہ بیماری خطرناک ضرور تھی، لیکن جان لیوا نہیں۔ چونکہ جتنے مریض اس نے شکار ہوئے، انہاں وچا تقریباً تس آخی سکنے ہو کہ 97، 98 فیصد لوگ ٹھیک ہوئی گئے۔ ٹھیک ہے، جنہاں نی بروقت کوئی ٹریٹمنٹ شروع ہوئی۔ ہمت نہیں ہارنی چاہیے، ہمت نہیں ہارنی۔ اس نی ریشو کم سی، لیکن کم کس صورت وچ تھی؟ کہ تس احتیاط کرے۔ مثلاً پہلا آپشن ہے اساں کول یا پہلی گنجائش ہے جی کہ اچھا جی، اس اس وائرس کا پھیلن دیاں اور اپنی جاناں دے چھوڑاں اور پورا علاقہ تباہ۔ بالکل، سارے مری۔ پہلا آپشن۔ دوا آپشن ہے دا کہ اس نی جڑی ویکسین یا دوائی بننی، اس نی انتظار کراں تو اس نی گلا چاچا چاہیے 18 مہینے کم از کم۔ کوئی ملک بھی جڑا اس کا بنال، وہ کم از کم 18 مہینے اسے ٹائم چاہیے۔ ٹھیک ہے کہ نہیں؟ جڑی تری گل دی اور آخری گل دی اور ایک آپشن دا، وہ ہے کہ اس احتیاط کراں اور اس وائرس کا نہ تے خود کیری کراں، نہ خود اس کا اچھن دیاں۔ دیکھو، اس ٹائم چاچا ضرورت اس چیز نی سی کہ لوگ جدوں کوئی بندہ باہر آنا تے اس کا پہلے پوچھی چھوڑن، اگر وہ کوئی اس طرح نی شکایت دی اسے تے اس کا سینٹر بنے دے، اتھوں بھیجی چھوڑن، چیک کری چھوڑن۔ سو پتہ پاویا جی، دو لوگ بالکل شروع رولا پیا جی کہ بندے پوڑن گے جی، دو بندے انہاں نے جی کرونے والے، یہ وہ۔ تساں نے سامنے وہ ہسپتال چ انہاں نے چیک اپ ہوا، معائنہ ہوا، دو چار دن نہ رکھی، اگلے ٹیسٹ کیتے تے بندے ٹھیک دے، کوئی پریشانی والی گل نہیں۔ تے بالکل اتنی ایک گل دی، اتھوں کوئی نہیں، جیڑے میں ایک گل دساں جی، جی، جی۔ کہ جیڑے بندے باہر تھی نے، چلو محبت ہے، اس گھر ذات تسیں پریشانی ہے، لیکن تس آپا نال بم بنی تے گھر آلا دوڑ لیا۔ اے تے بم تھی بھی زیادہ خطرناک ہے۔ اے بم وچ تے چلو تسیں نے آسے پاسے جڑے بندے دے ہو، شاید جڑے سامنے لے ہو مر لے، لیکن اے جے جی بیماری جی کہ تس جدے ہتھ لا لیا، اس تو بعد بھی میں یہ بجھیا نا دوئے۔ اس ایریے چا تس گزری کر لیو، جتنے لوکاں رلے تس سفر کر لیو، جتنے لوکاں رلے تس بجی کھانا پینا کر لیو، جتنا تساں نہ کسے کراؤڈ وچ، کسے گیدرنگ وچ، کسے رش وچ گئے اٹھی، کسے شادی وچ گئے اٹھی، کسے پارٹی وچ گئے اٹھی، او سارے لوکاں تس متاثر کر لیو۔ کسے دکان والا تساں سودا آندا، جس چیزا تساں پٹرول، اپنی گڈی یا کسے، مطلب پٹرول بوایا، او بندہ متاثر ہویا، تساں کوئی اچھی دوائی آندی، تساں میڈیکل سٹور والا متاثر کر چھوڑا۔ یہ تے چونکہ بالکل سمجھے نی گل، یہ بالکل چھوٹی ہی گل دی۔ اس وقت حکومت نا تعاون یا یہ کوئی مطلب ایسا نہ حکومت اپر۔ دیکھو اس ٹائم چاچا ایک گل تس چونکہ سیانے ہو، اس ٹائم جڑی سب تو بڑی گل دی ہوئی دی کہ ہر بندہ ذمہ دار ہے۔ ہر بندہ ذمہ دار۔ نہ تس جناب صدر کا ذمہ دار ٹھہرائی سکنے ہو، نہ تس وزیر اعظم کا ذمہ دار ٹھہرائی سکنے ہو، نہ تس وزیراں کا ذمہ دار ٹھہرائی سکنے ہو۔ اور نہ انہیں جنوں بدلائی سکنے ہو۔ نہ بدلائی سکنے ہو۔ جڑے تھے انہیں اوپر ہے۔ انہیں اوپر یہ گزارا کرنا اور نہ تس ڈی سی کا مطلب ہے، اس نی کوئی آخو جی کہ اس نی بڑی ڈیوٹی دی، تحصیلدار نی بڑی ڈیوٹی دی، دوئے نی بڑی ڈیوٹی دی۔ یار میں سمجھنا اس کہ چاچا تس چونکہ اس گلا بولایا سی، کہ تس لوکاں دسو کہ خدا را جڑی تساں ہدایات جاری ہوئیاں، جڑی تساں آنے کہ اے تس انہاں پر عمل کرو۔ دیکھا جی، اس وقت جڑے جڑے بھی اسیں سننے دے، اسیں باہر نے لوگ بھی سننے دے، تے انہیں بھی اس سلام دینے آں، جیدے جیدے ماڑے ساڑا پروگرام سننے، انہیں کی سلام دینے آں، تے انہیں یہ گل آخنے آں کہ حوصلہ رکھا، پریشان نہ ہوا، پریشان ہوئے نال کوئی مسئلہ حل نہیں ہونا۔ تس جیدے جیدے تھیا، تس اتھے بھیجا، تس اوہدے جڑا نا گھریں وچ رہا، باہر نہ نکلا۔ جڑے اسیں سنے آلے سعودی عرب سے، جیدے کوئی جڑا نا او دبئی وچ سے، جیدے جیدے اسیں سننے بجھنے آلے دے، لاہورا وچ سے، کراچی وچ سے، پنڈی وچ سے، جیدے جیدے سننے آلے دے ساڑے، انہیں ساریاں کی جڑے بھی تھے، جڑے ساڑے مسلمان دے، جڑے غیر مسلم دے، جدے بھی ساڑی آواز پہنچنی، جڑا ساڑی زبان سمجھنا، اس واسطے اس دعا کرنے ہاں اور اس اسے آخنے ہاں کہ حوصلہ رکھا اور افروتفری نہ کریے۔ اور تس ایرا میں ایسا تھوڑا جہا بن کری چھوڑاں، ہن تاں چونکہ خطرہ نہیں نا، گل بانے ہو کی ہونا، ہیں؟ تے میں اے لایا اس گل آسا کہ لوکیاں پتہ چلے کہ ہر ویلے تس جدوں کسا نال گل با تو اس وقت تسے کی لا۔ لیکن چلو میں دسی بھی چھوڑی، پھر ایک اور گل بھی بعد ہی دسی ہے اس نے بارے چ۔ تے میں یہ گل آخنا سی کہ جیدے جیدے لوگ سننے بجھنے دے، انہیں ایسے آخنے ہیں کہ افراتفری نہ کرا، گھرے آلے نہ دوڑا، غیر قانونی کم نہ کرا، تس پیسے دئی دئی تے رستے نہ کراس ہونے۔ کل میں بجھیا کہ لوگ جڑا نا کوہالے نے اچھی اولی تے ادھر تھی نکلی تے اپنے فون کرنے تے او گڈیاں ہی نہیں اگے گئے نے تے آنا تھی نے تے دیکھا یو تس گھر آلیاں واسطے بم ہی نہیں ہے نیا۔ ضروری نہیں تسیں نہیں لگانا، لیکن تسیں کدے ہتھ لایا، تسیں جس گڈیاں نال ہتھ لایا، تسیں جس دروازے نال ہتھ لایا دا، ہو سکنا تھوڑی دیر پہلے اوہدے کونی ہتھ لایا ہوا ہے اور وہ متاثر ہویا ہوا ہے۔ اس گلا اپنے نا خیال رکھا اور اپنا خیال رکھا، سب تو پہلے تس اپنا خیال رکھا، اس تو بعد اپنے نا خیال رکھا، اور اس تو بعد اے دا کہ تس افروتفری تھی انتظامیہ بھی بچا، چونکہ جدوں تس افروتفری کر لیا، دوڑ دھوپ کر لیا، غیر قانونی حرکتاں کر لیا، غیر اخلاقی حرکتاں کر لیا، تس الٹے سیدھے رستے پوڑی لیا، تے ساڑی پولیس اور ساڑی انتظامیہ جڑی ہے، اچھا، ساڑے لوگاں نی ایک بڑی عجیب پرابلم ہے کہ جدوں کوئی تھوڑا جہا تسی نے آخو نا کہ آئی بڑی زبردست، میں دیکھنا سے فیس بک اپر پوسٹ ہے کہ او کسے نے لکھیا سا کہ اگر حکومت ایہہ گل آخے کہ جڑا باہر نکلے اسے گولی ماری جاسی، اس نے باوجود ساڑے لوگ باہر نکلی دیکھ لے کہ گولی مار رہے کہ نہیں مار رہے۔ ہاں، کسیا مار رہے۔ ہاں، یعنی اس طرح نی ساڑا مزاج دا۔ آئی اگر ایہہ گل آخی جائے کہ تس، ہاں، سارے باہر نکلا، تے لوگ نہ آخنے، نہیں۔ یعنی کیاں؟ کیاں؟ مطلب، ایہہ میں پچھنا چاہنا سارے لوکیں کہ تسیں کول ہور کے حل دا؟ اچھا دیکھو، چونکہ عام حالت دی تساں کسے سیاسی جلسے نیا گلاں تے نہ گچھو، تساں جناب بازارے نیا گلاں تے نہ گچھو، اسی تساں ایک چیز ذہن وچ رکھو کہ تساں کوئی گچھی باہر تماشا نہیں دیکھن لگے۔ نہ، نہ۔ ایسا بھی ہوئی سکنا خدا نخواستہ کہ تس خود بہت بڑا تماشا بنی اچھو۔ اور ایہہ جڑی اس نی وائرس نے تھرو جڑی موت دی بڑی مندی ہے موت دی، اللہ محفوظ رکھے ساریاں جی۔ دیکھو، یعنی اس نا جڑا بندہ شکار ہونا، تے او اس نی نماز جنازہ تے ظاہر ہے مسلمان پڑھنے سارے نماز جنازہ، کیاں نہیں پڑھنے، لیکن یعنی اس نی تجہیز اور تکفین اور اس نے اپنے پیارے اس نے قریب نے گچھی سکنے، مشکل ہوئی اچھا۔ دیکھا جی، اے افروتفری اور نفسا نفسی نا اج اے عالم زا، مثلاً تس تے میں بہت قریب جے ہاں، لیکن اے ہے کہ کل اگر میں ہوئی اچھا تو تس میں نال ہتھ لا لیا، تس میں غسل دے لیا، تس میں کفن پہ لا لیا۔ دیکھا نا، اسا یا آنے نا۔ کہ تس کسے نے دروازے کل اس وقت بند کیتے کو لا کے جس لے او تس زبردستی اس کا روکو۔ ہاں۔ تس اج ہی اپنے دروازے بند رکھو، تس اج اپنے آپ کا حفاظت وچ رکھو۔ آنے اس تو پہلے ہتھ دھو کے تس زندگی تھی ہتھ دھوئی چھوڑو۔ یعنی یہ ساریاں گلاں جڑیاں، یہ بڑیاں امپورٹنٹ دیاں۔ بہت چھوٹیاں چھوٹیاں گلاں دیاں جی۔ اپنا سینئر بریک چکے ہیں، اس تو بعد جڑا چاچا چیئرمین ہور اساں نال بیٹھے دے، بڑا چونکہ خاص موضوع ہے، اس ظاہر ہے چونکہ پریشانی نا عالم ہے، سارے لوگ پریشان دے۔ کوشش اسے کریا کہ لوگوں کا زیادہ سے زیادہ اس گلا نا پتہ چلے رہا کہ اس وقت ساڑی کے ذمہ داری بنی، اساں کے کرنا چاہیے۔ گھراں وچ بالخصوص خواتین اپنے بچیاں نے معاملے دیکھو، چاچا سکولاں چھٹیاں ہوئی دیاں، تے اس نے باوجود بعض نکے جڑے او کھیڑے میں اس گلا بہت حیران ہونا س، بہت غصہ ہے انہاں دا کہ جڑیاں ماوریاں اپنے بچیاں، یعنی کہ اے چھٹی سی نا، چھٹی کس گلا ہوئی؟ اس گلا ہوئی کہ تس گچھی کرکٹ کھیڑا تھا 10، 15 بچے، اب انہیں بچیاں چا کیڑا بچہ کیڑی جگہ ہتھ لائی آیا نا، کیڑی جگہ اس نے او کیتا، بھائی تس احتیاط کرا نا، اے نہیں کچھ ہویا، میں ایک گل دسیاں۔ ایہاں تسیں کی دیکھیا نا یا نہیں؟ ہاں، ایہاں میں اے گل آخنا سا کہ اے تے تسیں نا ایک قسم نا او تجربہ ہے، ایہاں تس پیش بندی ہو رہی ہے۔ کل جو کچھ ہوسی آنے والا، اللہ نہ کرے، اللہ نہ کرے ایسا کچھ ہوئے، لیکن یہ پیش بندی جی، وہ آنے رہنے نا ہے۔ ہن ایک مندی یہ گل دی کہ میں ہن کیا آخاں کہ بھئی جس تس جنا یا نیا ہو کی ہونے تے کل کے ہوسی، خدا نہ خواہ۔ دیکھا، اے رمضان اچ کے ہونا، رمضان اچ تھوڑی جئی قلت، لوگ زیادہ ہونے، تاں آخنے جی گڈیاں نہیں لبنیاں تاں کرائے ڈبل ہوئی جانے، اور چیز نہیں آ رہی ہے تاں مہنگی ہو رہی ہے۔ اے اگر اے کوئی حالات رہے تاں تسیں اجاں بہت ساریاں چیزاں نا سامنا کرنا پاسی۔ تسیں کس کس چیزاں نی تیاری کرنی ہے؟ ہاں، جڑے لوکیں کی کیتے ہو وعدہ، او کم یا باقی دے۔ دیکھا، تسیں ایک کم کرنا چاہیے، گرائیں محلے وچ، شہرے وچ چھوٹے چھوٹے محلے جڑے دے، انہاں نیاں کمیٹیاں بنانیاں چاہیدیاں۔ اس کمیٹیاں وچ تس ایسے بندوبست کرا، کہ جڑے لوگ دئی سکنے دے، انہاں کولا اتنا پیسے جمع کرا، اور پیسے جمع کری تس تیار رہا بہت سارے معاملات واسطے۔ تسیں آئے دے قحط سالی ہوئی سکنی، تسیں آئے دے فاقے کشی ہوئی سکنی، یہ ڈرانا نہ سا میں، میں کہنا سا چلو پیش بندی کرا تس۔ دیکھا، فوج جڑی نا، او تیاری کرنی ہونی ہر وقت رفلاں ہنی۔ اس نا مقصد اے نہیں ہونا کہ جنگاں لگی نہیں آ، او جنگیں نی پریکٹس کرنے ہونے، او مورچے کھننے دے، کس گلا کھننے دے۔ اے تسیں نے گھریں آ، ادھر شہریں وچ جیڑے انہاں نے کیمپ ہونے دے، اوہدے مورچے کھننے، کیوں کھننے؟ اس گلا کہ اگر کل جنگ لگسی تے اسیں پتہ ہوا کہ مورچہ کس طرح کھن ہونا دا۔ اس طرح تسیں اس گلا نی تیاری کرنی چاہینی کہ کل ایسے حالات پیدا ہون جس وقت تسیں نے محلے وچ، اللہ نہ کرے ماڑے منہ وچ خاک، اللہ نہ کرے 10، 10 لاشاں جس طرح اٹلی وچ اٹھنیاں دیاں، اس وقت تس کے کر لیا؟ تسیں نے گھراں وچ فاقے لے۔ اے وی دیکھو نا، دو گلاں بڑیاں تساں خاص گل یاد کرائی کہ چائنا وچ اے وا کہ چائنا وچ جدوں انہاں افغان ریاست جیہڑی اس علاقے کا جس وقت انہاں باؤنڈ کیتا، بند کیتا انہاں کہ بالکل کوئی آدمی باہر بھی نہ گئی سکنا اور باہر کوئی نہ آئی سکنا۔ انہاں عوام کا ایہہ گل آخی کہ تس اپنے گھراں وچ محصور ہو جاؤ اور اپنے آپ کا انہاں، بالکل۔ عوام فوری طور پر انہاں نی گل سنتی حکومت نی۔ بالکل۔ اور جیہڑی گل انہاں کا دسی کہ انہاں اس پر عمل کیتا۔ نتیجتاً کیا ہوا کہ تساں دیکھیا کہ اس وقت انہاں بالکل کنٹرول کری چھوڑیا، تقریباً تساں آخی سکنے ہو کہ 98 فیصد یا 97 فیصد تقریباً وہ کنٹرول کری گئے۔ ٹھیک ہے، اٹلی وچ یہ ہوا کہ اٹلی والے حکومت تے اعلان کیتا، لیکن لوکاں سیریس نہیں آئندا۔ دیکھا نا، وہ حالانکہ ایسے کول آتھی، ایسے کول آتھی انہاں نے سسٹم بہت بہتر سا، انہاں کول ہسپتالاں بہت بہتر دیاں۔ او حکومت کچھ بے روزگاریں الاؤنس دینی، او حکومت جیہڑا نا بیماریں الاؤنس دینی، او حکومت علاج فری کرنی سی۔ او اصل وچ مارے گئے جیہڑا نا، مطلب یہ ہے کہ لاپرواہی وچ۔ او تاں انہیں کول آتھی، ایک تاں ہے جھلی تاں دوئی جناں نہیں رہنے۔ اے دیکھو نا، ایک تاں ہے تساں نے حالات یو، تاں اوپرا تھی تس جھلیا تن کرا، تاں میں تاں گل بجھا جی شوکت صاحب، میں لگنا اے دا کہ ایسے جے دو چار تساں بھی نال ہی نہیں نا، تاں میں نکل سہی فیر پولیس نے نال نال ڈنڈا ہی نہیں۔ او وہ گھریں وچ بچی بجا تساں تکلیف کے دی۔ اوئے یتیم ہوئے کول آتھی، کم از کم بھکھے نیا مرنے۔ تس گھریں وچ بجا، تاں بس میں غصہ نہ دل آیا، تاں تس کی سمجھا نہیں جی ساریاں۔ جی، تس بالکل ٹھیک آنے ہو، لوکاں بالکل احتیاط کرنی چاہیے، اور اے چونکہ احتیاط اس نا کوئی گورنمنٹ کا بینیفٹ نہ لبھن لا، کوئی انہاں نے ووٹاں چ اضافہ نہ ہونا، اس نا فائدہ تساں نی ذات کا ہون، تساں نی صحت کا ہون، تساں نی اخلاقی، پیشہ ورانہ، قومی، مذہبی، ہر لحاظ نے یہ ذمہ داری بننی اس ٹائم۔ دیکھو، ایک دو تین چیزاں ہور دیاں چاچا جی، مثلاً آخیا گیا جی کہ ہتھ نہ ملاؤ، تھوڑا فاصلہ رکھو۔ انہاں ساریاں چیزاں نا مقصد کیا تھا؟ کوئی مطلب، کوئی تساں اس گلا یہ گلاں آخیاں جانیاں کہ تس بچی سکو، دوئے کا بھی بچائی سکو۔ ممکن ہے تساں وچ وائرس ہے، دوا اگر اس نے فاصلے رولے تو وہ بچی اچھا، اس وچ وائرس ہے، تس بچی سکنے ہو۔ ایک تو یہ بڑی ضروری چیز تھی۔ دوسرا یہ کہ اساں بار بار یہ گل آخنے نی ضرورت کیاں پانی؟ کہ یرا جیہڑی تساں حکومت یا انتظامیہ یا جیہڑے تساں اس حوالے نے معلومات فراہم کر رہے ہیں، لوگ ایک تے اس چکرے چ بہت سارے لوگ ملنے جی، پوچھنے جی کہ کوئی اپڈیٹ ہے جی؟ او وہ کی دیکھا نا، دیکھو، کرونا وائرس کوئی ایسی جھوٹیاں گلاں بھی پھیلانے، نہیں، بہت جھوٹیاں۔ چیز نہیں، لیکن بعض لوگ سوچنے یہ چیز کوئی گڈی بجی، اچھا جی۔ او چپ کری گھر بجا، خبراں سنا۔ جی، کے خبراں دی؟ اچھا جی، گل سنو جی، دکاناں بند کیتیاں، کے ہونا؟ اللہ نے بندیو، دکاناں بند کیتیاں، اور کہ لوکاں نا رش گھٹل، لوکاں نا آپس وچ جیہڑا سماجی تعلق ہے، اسی تھوڑی کمی، اچھا، گیپ نی ضرورت سی۔ اچھا، پھر بعض لوگ پریشان ہوندے جی کہ اللہ جانا کتنا عرصہ۔ دیکھو، گل اے دی کہ چاچا، میں تھوڑی وضاحت کراں اسی کہ اس نی زیادہ سے زیادہ 14 دن مثلاً ہر جگہ کا چیک کیتا جا رہا ہے۔ فرض کرو 14 دناں چ کسے جگہ کوئی کیس ٹریس نہ ہونا، تو اس جگہ کا اس حوالے نے تس آخی سکنے ہو کہ محتاط، اس علاقے کا تھوڑا محفوظ تصور کیتا جانا۔ پھر انہاں کا مزید اس طرح اگر اے جس جس علاقے مثلاً سندھ وچ یا پنجاب وچ انہاں اس وقت جیہڑا لاک ڈاؤن کیتا نا، انہاں نا مقصد اے تھا کہ سب تو پہلے اس کیس ٹریس کری سکاں کہ کتنے ایک لوگ تھے جنہاں کا مثلاً باہر اچھے والے سارے لوگوں نی چیک اپ شروع تھا۔ اور ہر بندے نی یہ ذمہ داری بننی کہ تساں نا کوئی بھی بندہ اگر باہر آیا تھا، تساں اگر اس بندے کنے بھی پیار دا، آپاں نال ہی پیار دیا۔ آپاں نال ہی پیار دا، تے اس تساں کنے پیار دا، تے اس نے کیا آندا کہ اس کا آخو کہ بھائی، تو اپنا آپ چیک اپ کروائی چھوڑ، تو ٹیسٹ کروائی چھوڑ، کوئی اس نے کوئی مطلب ہے، اس نی کوئی بندے نی توہین نہیں ہونی، کوئی بندے نی بے عزتی نہیں ہونی۔ بڑے عزت احترام کنے، بڑی سیفٹی کنے اتھاں تساں او ساریاں چیزاں مہیا کریں۔ نہیں، ایک گل دساں نا، اے گھراں نا کتا اگر او کے ہونا، ہلکا ہونا، جدوں کہ آنے اردو چ سیا، جی، جی۔ تے او تساں نے کتا ہونا نا، تے گچھی اس نال چمڑنیا تس، ہیں؟ مطلب، او تے جس نال لگسی تے اسیا جسیا چک مارسی نا، اسے طرح تساں نا بھرا، تساں نا کوئی رشتہ دار، تساں نا کوئی بھی بندہ جڑا باہر آئے نا، تے اسیا تسیں اس نی حفاظت کرنی اور اس کی تسیں دیکھنا کہ یرا اسیا گچھی چیک اپ کراں، اور چیک اپ کرانے تو بعد اگر وہ ٹھیک ذات ہے، اللہ نا شکر ادا کرا۔ اور پھر کوئی دیکھا، میں ایک گل دسیاں جی، ایک گھرا تھی ہر بندہ آپا کولا تھی، سب تو پہلے آپ ہی ہے تے اے میں بڈھا آدمی دیکھا، اے کی او آنے سے ہے، او کی بہت مہنگے دے، اے میں گھرا تھی آپ ہی سیڑیا، آپ ہی سیڑایا۔ صحیح گل ہے۔ نو خریدا، ٹھیک۔ صابن ہی نہ، صابن نال ہتھ دھوا، صحیح۔ جیڑا کی تسیں کول میسر دا، اس نال جیڑا کی تس اپنی حفاظت کری سکنے آ، او کرا۔ اس تو بعد تس اپنی فیملی نی حفاظت کرا۔ پھر فیملی تو بعد تس دائیں بائیں دیکھا کہ کسا گھرا وچ کوئی ایسی دیکھا جیڑے کرنے نے کم زے نا، جی، جی۔ تس بہوں نکلنا چاہنے آ نا، تے نکلا، تے نکلی دیکھا میں تسیں نے گوانڈا اپر کسا گھرا وچ شاید آٹا آندے ہوا کوئی نہ ہوئے۔ ہیں؟ تساں نے پڑوسا اپر کوئی جس نا چھوٹا دکاندار دا، کوئی چھوٹا کاروباری دا جس نی دکان بند ہوئی نی، اس نی کوئی ضرورت، تساں قرض ادھار دیا، تساں بہوں شوق سی باہر نکلے نی، تے اے کم کرا، ہیں؟ نیکی نا۔ اے جیڑے مزدور ہیں بازاراں وچ رہنے دے، جیڑے دیہاڑی کم کرنے سے، جیڑے کدے گچھی نہیں سکنے، جنہیں آ انہاں تھی باہر گچھے نی اجازت نہیں ہے، جنہیں اچھے نی اجازت نہیں ہے، چاہے تس لاہور بیٹھے نے آ، پنڈی بیٹھے نے آ، یا باغ بیٹھے نے آ، راولا کوٹ بیٹھے نے آ، جدے بیٹھے نے آ، تس پہلے کم ایک نکلنے آ دیا، تے ایک آدھ بندہ کوئی اپنا آپ سیو کری نکلی تے دیکھا کوئی اے جے بندے دے، تو انہیں واسطے کچھ کرا۔ تس خبراں سن، باہر نکلی، کے ہویا؟ اوے کے ہویا؟ تس کے کر لیا؟ تسیں جانا، ہیں؟ تس کری کے سکنے آ؟ میں گل دس، ہیں؟ میں گل دس شوکت صاحب، اے قوم ڈنڈے نی جی، اے ادب نی نہیں ہے، اے عزت نی نہیں ہے۔ میں جڑے لوگ گھریں وچ بیٹھے نے، انہیں ست سلام کرنا سو عزت نے، جڑے عزت دار بیٹھے نے دے، جڑے اپنے آپ یا سیو کری رہے دے، جڑے اپنی فیملی نا حفاظت کرنے، اے گھراں نے بہت سارا ڈوگی کھولی چھوڑا۔ ہاں، اس پاسے نے آگے نہیں۔ نہ، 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 نہ۔ وہ ٹماٹر مہنگے ہولے تے ٹماٹر 10 10 کلو خریدی آن لے۔ ابے آئی ٹماٹر لائے نا ٹائم دا، مرچیاں لائے نا ٹائم دا، تسیں نہیں او کل کون دسنا سا، کوئی سیانا بندہ سا، دسنا سا ہے، مٹیاں نال ہتھ لا لیا تس، تے تسیں نے اندر جڑے او کے، او کیسا، ریڈیشن، ریڈیشن کیوں نہ دسیا ماں؟ دیکھو، وہ کچھ ایسیاں چیزاں ہونیاں کہ ظاہر ہے جدوں تس جس طرح فرض کرو موبائل دا، مختلف جڑیاں وائرلیس دیاں کمپنیاں دیاں، انہاں نے جڑی لہراں ہر وقت چونکہ گزریاں ہونیاں، اور یہ باقاعدہ انسانی جسم کا متاثر کرے۔ بہت خطرناک جی۔ خطرناک ہونی۔ اے تس مٹیاں نال ہتھ لا لیا تے ایک دم ختم ہوئی جانیاں۔ اچھا، اچھی مٹیاں نال تھوڑا ہتھ لا، تس اپنی کہ مرچیاں لائے نا ٹائم دا، لیکن آپے مرچی لگی ہوئی تے اس نال کی ہوسی؟ نہیں، فرق کی، کم کرا گھرا وچ، کوئی چھوٹے موٹے جڑا نا آسیاں پاسیاں مکانے نے ارد گرد کوئی صفائی کرا۔ اے جڑی گنداں تسیں پھاٹی نیاں، کوئی کھڈا کھنا جیدے تساں آئندہ تس جڑا نا اودے، اے پیمپر کے کے چیزاں دیاں، اے تس پھٹ لیا، اپنا آپ بچا۔ تسیں آ موقع دیتا اللہ کہ تس صحت مند زیادہ گھر بھیجا تھوڑی دیر۔ ہیں؟ دوسری گل جڑی کرنے نی سی، حکومت نی، میں حکومت نے جڑے اقدامات جے میں انہیں آ ست سلام کرنا اس کے ٹھیک کرنے، اور اس تی اگلے جڑے جے ساڑے جڑے وزیر اعظم صاحب جے انہیں آ ایک چیزاں نا خیال رکھنا چاہیے نا کہ آئی 10، 15 دن، 20 دن جڑے دکاناں، چھوٹیاں دکاناں دیاں دیکھا نا، اے بھی تاں سوچا نا کہ جس نا روزانہ نا اے نا سارے مزدوریں نی گل میں نہ اس کرنا، مزدور فر بھی کسا کے کی کر لے۔ کچھ جڑے سفید پوش چھوٹے چھوٹے کاروباری لوگ سے، انہیں نی بجلی نے بل سے، انہیں نے جا نا کرایہ دا، تے انہیں کدے قرضہ ایندا نا، کدے پی قسطاں جمع کرانے دے، تے میں حکومت اگے تے منت کرنا دے کہ بڑے جڑے دے، تے ایکی ہن سڑکاں تے ایکی چیزاں فنڈ جڑے دے سارے ہٹائی، تے تسیں جڑے چھوٹے لوکیں نے قرضے دے، اے معاف کری چھڑا، اے بل معاف کری چھڑا ایک دو مہینے نا۔ اے میں منت کرنا سا جدوں تک ماڑی آواز پہنچنی، انہیں لوکیں آخنا کہ لوکیں واسطے آسانیاں پیدا کرا۔ اے میں بجھیا دا کہ باقی ملکیں وچ بجلی نے بل، باقی جڑے او چیزیں۔ فرض کرو سندھ وچ تقریباً کوئی اس وقت تھوڑا بہت عمل درآمد ہوئی آ، او کچھ میں اے جڑے سننے بجھنے دے، حوالے نے، مطلب کوئی سسٹم ہوئی آ تھوڑا بہت، ایون کہ اتھوں تک وزیر اعلیٰ سندھ متعلق لوکاں اپیل کیتی کہ جڑے لوگ کرائے دار دے، انہوں نے کرائے تو ایک مہینے سے انہیں تھوڑا صدقہ دا نا، شوکت صاحب، صدقہ دا نا، تسیں جڑے صاحب استطاعت آ، صدقہ۔ اپنے وسائل نے اندر رہی تے کچھ نہ کچھ چلو لوگ نہیں، میں ایک گل دساں کہ جی ایک چیز اپنا جڑی میں ضروری سمجھنا سی۔ دیکھو، یہ بالکل زلزلے نا اساں ایک بڑا تلخ تجربہ ہوئی آ، ریلیف جمع کیتے نے بھی بڑے شوقین دیاں۔ لیکن ایک بڑا سنہری موقع ملا۔ میں دیکھنا سیس کہ اج بھی فرض کرو، میں چونکہ جتنا ماڑی رہائش تھی، میں کمرے نے اندر کھانا اگلیاں مین کے مہیا کیتا، اس وقت کہ جدوں ہوٹل سارے بند ہے۔ ایسے بھی لوگ اللہ تعالیٰ نے بالکل، میں مایوس نہ، اس لوگ بہت اچھے دے، انہیں سلام پیش کرنے ہاں۔ بے شمار جگہ اوپر لوگوں جڑا اس نا کھانے پینے نا اہتمام بھی کری چھوڑیا کہ چلو ہوٹل بند ہے، لوگاں مسئلہ نہ ہوئے۔ اور اے کم کیتے نے، اے کم کیتے نے رے۔ اور بے شمار خیرات کیتے والے لوگ ایسے تھے جنہاں اس موقع پر چلو اپنے قرب و جوار ہی چنایا۔ ایک صدقہ کیتے نا، ایک بہترین، لوگوں کا، یعنی اس وقت انہوں نے مدد کیتے نا، انہوں نے اللہ تعالیٰ ایک موقع فراہم کیتا، تے انہوں اس پر اپنا کردار ادا کرنا چاہیے نا۔ حکومت بھی کرے، لیکن حکومت اوپر ڈیپینڈ کرنا مشکل دا۔ البتہ ایک چیز اور میں، چونکہ میں ایک بڑے پاکستان میں جڑے فوکل پرسن ہیں، ترجمان، انہوں نے یہ گل سنا سی کہ کوئی غذائی قلت پاکستان وچ اس وقت نہیں، اس نی ترسیلی تھوڑی بہت حکومت نی نہیں ہے، لوگ آپ ہی ہے نا تھی 10 10 تھیلیاں ہی نہیں گھرا جلنے لگے نے۔ ترسیل وچ کوئی پرابلم ہوئی سکنی، اس نے اچھے کوئی ایک دو دن لیٹ ہوئی سکنے۔ انہاں آخیا کہ بالکل اساں کول وافر مقدار ہی، صرف چاول جڑا 35 لکھ ٹن جڑا مطلب ہے اساں نی ٹوٹل ضرورت سی، جبکہ 70 تو 80 لکھ ٹن اساں نی اس نی پیداوار دی۔ اسے طرح نی باقی آٹا، دالاں، ہر چیز انہاں ایہہ گل دسی کہ بالکل وافر مقدار ہی موجود دی، لوکاں پریشان ہوئی نی ضرورت نہیں۔ اور نہ صرف حکومت بلکہ ایک چیز ہور میں تساں دساں، چاچا، بڑی خاص گل دی کہ ایہہ جڑا وائرس آیا اٹھی، کل وی ایک بڑے ساتھی اساں نال گل کرے سے کہ اس نی وجہ توں لوکاں نا مائنڈ سیٹ وی چینج ہوئی گیا۔ بہت ساریاں چیزاں لوکاں نیاں چینج ہوئی گیاں، ٹھیک ہے کہ نہیں؟ مثلاً نفرتاں نا ایک سلسلہ ختم ہو جاسی، ٹھیک ہے، دشمنیاں نا ایک سلسلہ ختم ہو جاسی، دوئے کا تنگ کیتے نا ایک سلسلہ ختم ہو جاسی، دوئے نی مدد کیتے نی اس نی اضافہ ہوسی۔ لیکن اسے صورت وچ ممکن دا کہ اس تھوڑا مثبت انداز وچ اس چیزا کا سوچی سکو۔ بے شمار ایاں وی شاید شرپسند لوگ، شرپسند عناصر بے شمار دے جڑے مسلسل، مطلب ہے، انہاں نا ایہہ سلسلہ جاری رہنا کہ چلو اس موقع چ کے فائدہ اٹھائی سکنے ہاں، کے کری سکنے ہاں، کس طرح ہونا چاہیے، کے کے چیز ہونی چاہیے۔ او انہاں نا تاں اپنا کم جاری ہے۔ دیکھا، زلزلہ ہویا نا، تے جس نا بہوں بڑا گھر سا، او وی ڈوغے چ، جی جی۔ ٹینٹا وچ، تے جس نی اتنی جھونپڑی سی، میں جی او وی ٹینٹا وچ ہے۔ جی، جی، برابر۔ اللہ تعالیٰ اے جڑا نا ایک دفعہ اللہ ہی اوکی دسیا، تے اے جڑا آیا نا کرونا، انہی اے وی کوئی غریب امیر یا انہی نہیں دیکھیا۔ صحیح ہے۔ انہی وی تسیں احساس دلایا کہ تس گھرا وچ بھاویں 100 تھیلا۔ مخصوص علاقے چ آیا سا نا، اے علاقے چ ہی نہیں آ۔ اے تاں پوری دنیا ایک پوری دنیا رایا۔ اور اے دنیا ساری سوچنا چاہینا، میں تھی نہیں، تسیں تھی نہیں، اے سوچنا چاہینا کہ اے جڑیاں وبائیں جیاں، انہاں نی روک تھام کراں، اے جڑے آفات جیاں، انہاں نی روک تھام واسطے تس میں دسا کہ ہن رائفلیں تے بندوقیں تے توپیں تے جہازاں نی ضرورت، ایٹم بمیں تس کون چھوا لیا؟ اے او ایٹم بم تس کس نے خلاف لا لیا؟ بھائی ہن نہیں رہی، ہن انہیں چیزیں نی نہیں ضروری۔ اچھا، آپاں تھی شروع کراں۔ اے دیکھا، بیماری آئی تے اے نہیں دیکھنی کہ کون کیڑے قبیلے نا، غریب زا، امیر زا، چنگیا جائی رہنا، مندیا جائی رہنا، آفیسر زا، کوئی نہیں دیکھنے لئی۔ تے اس جدوں اللہ نی دھپ نکلنی تے سارے واسطے برابر نکلنی۔ او نہیں دیکھنی کہ کیڑے نی جھونپڑی جی تے کیڑے نا محل زا۔ جدوں اللہ نی بارش برسنی تے او نہیں دیکھنی کہ میں جڑے کچے اوپر تھوڑی براں یا کچے اوپر زیادہ براں تے پکے اوپر گھٹ۔ اس نی تقسیم نہیں ہے۔ سردی لگنی تے ساریاں لگنی جی، اور گرمی لگنی تے ساریاں لگنی، وبائی امراض ہینیاں تے سارے واسطے ہینیاں۔ لہذا ہن تسیں سوچ وی ایہہ جی رکھنی چاہینی، ہن تسیں محبتاں پھیلانیاں چاہینیاں، ایک دوسرے نی مدد کرنی چاہینی جی، ایک دوسرے واسطے ہتھ پھیلاؤ، نفرتاں گھٹ کرا۔ اے تسیں آ پیغام زے، اے تسیں آ کیجے کہ اپنے آپ تھی شروع کرا۔ ساریاں گلاں، میں جڑی گل آخی نا حکومت آ، کہ حکومت اے کرنے نہیں دی۔ جڑی گل تساں نے تھوڑا بعد ہی جانے، تے انہیں چھوٹی جی بریک، اس تو بعد۔ بڑی سوہنی تس گل کرے سو کہ میں حکومتاں کا کوئی پیغام دینا چاہنے سے بڑا خاص۔ ہاں، میں یہ گل آنا سی سر کہ پہلی تے گل یہ جی کہ تسیں تھی نہیں کہ تسیں نہ کے کم بننا دا۔ حکومت اگے اس پیغام دئی سکنے آں، اس اپنی گل پہنچائی سکنے آں۔ تس لوگ بھی جس جس ذرائع نال دے، جڑا کوئی سننا دا، او اپنے ذرائع نال حکومت تک گل پہنچائے۔ لیکن حکومت اگر نہیں کرنی، تے اس نا مقصد ہے کہ تس کرنا چھوڑی دیا، تس وی صدقہ کرا نا۔ دیکھا، میں اگر میں کول تھیا نہیں، تے اگر میں کول مکان دا میں کسا کرایہ دیتا نا، تے ایک مہینے نا کرایہ میں صدقہ کری چھوڑا نا، اسے آخی چھوڑا نا کہ تو ایک مہینے نا کرایہ نہ دئیے ہے، اے وی صدقہ دا۔ تے اگر جڑا دتے والا آخنا کہ نہیں جی میں دئی سکنا س، تو انی کسا ایسے دیاں کہ جڑا نہیں دئی سکنا۔ ٹھیک ہے؟ ہاں، چلو میں بل دئی سکنا دس، تے میں انی تے کسا ایسے آخاں یرا تہاڑی دکان 10 دنیں تھی بند سی، تے اے چلو تہاڑا بل جڑا دا اے ماڑی طرفا تھی ہووے، کہ سارے کے سارے بیل ذبح کیتے نہ لیا، او وی صدقہ دا، میں نہ سا او وی نہیں صدقہ۔ لیکن اس تو زیادہ صدقہ اے دا زندے نی ضرورت ہے۔ گوشت نہیں فریج وچ بائے کولا تھی، تس اے صدقہ کرا کہ کسا نی بل جمع کری چھڑا۔ چلو حکومت نہیں معاف کرنی بل، پہلی تو اس کی کرنا چاہینا۔ میں حکومت اگے درخواست کرنا اس کہ حکومت ہے کہ چھوٹے موٹے، بڑے نہ، بڑے نہیں، چھوٹے موٹے جڑے چھوٹے دکاندار نے، چھوٹے قرضے جے کوئی بینکیں چ آئی جانے نہیں، کوئی کدھر تھی این آر ایس پی چا، کوئی کدھر تھی آندا نا، میں نہیں آندا نا، میں گل دا بجھی چھوڑیو، میں لوکاں نی کری آخنا سے۔ تے جنہیں آندا نا، انہیں واسطے حکومت اعلان کرنا چاہینا دا کہ چھوٹے قرضے اس حد تک معاف کیتے جانے دے۔ اے بل جڑے دے، چلو اس مہینے وچ نہیں دے سکنا، کوئی معاف نہیں کری سکنے، اتنا تک کری سکنے کہ یرا ایہہ بل اگلے 5، 10 مہینے وچ تقسیم ہوئی سی، جدوں حالات ٹھیک ہوئی لے۔ ہیں، اس اپر کوئی زیادہ جا نا۔ اچھا، ایک بڑی چونکہ خاص گل جس پر توجہ دیتے نی ضرورت تھی۔ تساں پتہ کہ زلزلے تو بعد کچھ ٹائم ایسا گزریا کہ لوگ بہت زیادہ ایموشنل، جذباتی ہوئی گئے، غصہ آنا شروع ہوئی گیا۔ اور وہ کیفیت اس پوزیشن وچ جدوں مثلاً جو جزوی لاک ڈاؤن دا یا جڑی تھی، کچھ لوگ جڑے نا انہاں نے تساں دیکھ لیو کہ انہاں نے مزاج ڈسٹرب ہوئی گئے، وہ تھوڑا سختی کرنے شروع ہوئی گئے، لڑنے جھگڑنے گھریں تھی شروع ہوئی گئے سی۔ گھراں وچ معاملات اس طرح شروع مطلب ہوئی گئے۔ اس موقع اپر صبر نی ضرورت تھی، اس ٹوٹل معاملے وچ صبر نی ضرورت تھی۔ یو جڑا ڈیزاسٹر دا یا یو جڑا طوفان اس وقت اثر آیا دا، اس وقت اساں بہت زیادہ حکمت عملی کنے اور ایک بالکل پورا ایک میکانزم یا ایک سسٹم جڑا دا، اس نے اندر رہی چیزوں کا دیکھنا پان، اس نے اندر رہی چیزوں کا اساں سنبھالنا پان اور اپنی ذمہ داری پوری کرنی۔ دیکھا نا، جدوں تس روٹین تھی ہٹنے آ نا، تے تساں نی بہت ساری، ایک عام گل دی، میں کوئی سیانا نہ س، میں ایک سیانے کولا سنیا نا کہ جدوں تس روٹین نیچے ہٹنے آ نا، تے تساں نا یہاں تک کہ تساں نی بھکھ بھی ڈسٹرب ہونی، تساں نی نیندر بھی ڈسٹرب ہونی۔ مثلاً جیڑا بندہ روزانہ صبح ٹائمے اپر، میں ایک مخصوص ٹائم پر اٹھنا، جیڑا روزانہ اس ٹائم اٹھی ڈیوٹی پر گینا سا، ہن ڈیوٹی پر اسیا نہیں گینا، تے پھر دوریا سئی سی تے او نیندر اس نی ڈسٹرب ہوئی سی۔ پھر اس دن او زیادہ سا سی تے دوآ دن اسیا راتی نیندر نہ آئی سی۔ کھانا کھادے نا ایک مخصوص ٹائم جڑا وا، اس وچ کھانا کھاؤ، اپنا روٹین جاری رکھو، چڑچڑا پن نہ کرا، غصہ نہ کرا، گھریں وچ اس دوئے برداشت کرا۔ ایہہ چیزاں گھرا تھی نکلنیاں۔ دیکھا، میں تھی گل شروع نی، تے پھر او گچھی قوم اپر پہنچنی۔ میں اگر درست ہوساں، میں درست سوچساں، میں صبر کرساں، تے میں ظاہر ہے، تساں نال نہ گھلساں، تے اپنے پڑوسیاں نال نہ گھلساں۔ پھر اے ہے کہ اے ساری عمومی چیز، اے اس تساں پیش بندی آخنے آں۔ کل خدا نہ خواستہ جس طرح زلزلے تو بعد لوک آنی تے ریلیف پھٹنے سے، تے لوک جفیاں دینے سے، تے قتل کرنے سے، تے ایسا نہ ہوئے کہ کل اسی کچھ ہون تے تس اس تو پہلے پیش بندی کرا۔ اور او پیش بندی نا قطعی ایہو مطلب نہیں کہ تس 10 10 تھیلیاں چھنگی تے گھرنے ہی رکھا اور لوک پریشان ہون، جڑا تساں نے پڑوسی دا، او ایک تھیلی بھی نہیں خریدی سکنا، تو او سوچا کہ میں اے دیکھا، اے کے کرنے تے میں کے کراں۔ تس دوائیاں، نہیں، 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 انہیں چیزیں نال نہیں۔ تس کوشش کرا کہ میں کول جڑا کی تھیا، اے بھی میں دیاں، تاکہ اللہ تسیں اوپرا تھی عذاب ٹالے۔ تس جڑا کی اپنے گھر ذخیرہ اندوزی، اے جڑے بڑے بڑے بجھنے دے لگے نے، میں نہیں پتہ کن کرنا دا۔ میں ہتھ جوڑنا سا کہ اے کی نہ کریا، تے لوکیں نا خیال رکھا، لوکیں نا خیال رکھا۔ اے تسیں کے منہ رہیا تسیں نا، جنہیں ایسا مہنگا کیتا، میں گھر بنائی چھوڑیا۔ ہیں، تس بھی نہ خریدیا، تس بھی نہ خریدیا جی، اے کہ باقی جڑا سننے دیا، ابرار صاحب، نہ خریدیا، اے نہ کے منہ رہیا تسیں نا، جنہیں 10 روپے نا 100 روپے نا کیتا تے ہیٹھ لکھنیا، کل کنیا کی کیتا نا سا، بل دسیا نا سا ہے، او 150 روپے نی چیز 300 روپے بھی دے لکھی، بل بنائی تے ہیٹھ لکھیا نا، نماز کے ٹائم جو ہے نا، دکان بند رہے گی۔ تسیں نہیں ایہو نمازاں سیاں؟ ہیں، پھر عذاب نہ ایسی تا کے ہوسی؟ اے عذاب تسیں اوپر ایسی۔ اور ہور ایسی اگر اجے کم کر لیا، چھوڑ دیو اے جے ذخیرہ اندوزی، چھوڑ دیا منافع خوری، چھوڑ دیا سب کچھ۔ اور باقی کل میں ایک جگہ اپر ایک گل سنانا سے، کسا جگہ اپر کوئی بارش نہ ہوا ہے، تے سارے گچھی دعا کرنے لگے۔ تے ایک کوئی اوہدے دکاندار صاحب، کوئی پتہ نہیں کیڑے مذہب نا، تے اسی آخنے لا، تو بھی دعا کر۔ تے او آخنے لا، جی میں تے گناہگار جس، میں کے دعا کرساں؟ ہاں، ایک زی کہ میں اپنے اللہ اگے اے کی کرنا سو، سا گٹا ترازو تے رہنا سا، دکاندار سا۔ تے انہیں ترازو پر ہتھ رکھی تے آخیا کہ اے اللہ، اگر میں اس ترازو پر انصاف کرنا اس، تے تو بارش برسا، فوراً بارش برسا۔ کہنے نا مقصد اے دا کہ تسیں کول جڑی چیز تھی اس اپر انصاف کرا، تاکہ عذاب تسیں اپرا ٹلے، تاکہ آفات تسیں اپرا ٹلن۔ اگر تسیں نے ہتھے بھی جڑا کیتا اس اپر انصاف نیا کرنے، تس جدیں ڈیوٹی کرنے اس اپر انصاف نیا کرنے، تسیں نے ذمے چ دیکھا، اے جڑے کوئی رستے اینے لگے نے، اے کوئی تک بننا دا، میں کسا ایسا نہ سانا، کوئی ایک بندہ ہوسی جڑا پیسے ہی نہیں تا لوکیاں ادھر ہی جولنے یا ادھر ہی جولنے۔ بھائی لوکیاں او انتظامیہ آخی چھوڑیا بند، تا تس کیوں نیا پیسے ہی نہیں تا لوکیں چھوڑے آلے؟ اے میں نشاندہی کرنا سا۔ لوک آئے دے، کونی چھوڑے، کیاں چھوڑے؟ گڈیاں بند سیاں، تے ہن اتھی پیدل ٹری ٹری نے ایک نہیں بندے آخیا میں 6000 روپیہ، میں بجھیا ماں۔ تے جڑے سننے والے انتظامیہ آلے سے، انہیں اس اپر دیکھنا چاہینا سا۔ اے ایک آدھ کوئی گندا بندہ سی، دیکھا سارے پولیس والے نہیں گندے ہونے، ہیں؟ سارے ڈاکٹر نہیں مندے ہونے، ہیں؟ اے بدنام کرنے، ایک کوئی ہونا تو بدنام کرنا دا۔ اے ہن تس صحافی سیا نا پچھے بنے سیا، کے بنے سیا؟ پریس کلب نے سیکرٹری اطلاعات بنے سیا۔ تے جڑے پہلے سے، او زاہد گیلانی صاحب وی سے، تے ہور کون سے، افراز گردیزی صاحب سے، سارے کتنے چنگے لوگ جیا تس۔ ہن جڑے صدر آئے دے، تسیں نے اشتیاق صاحب ہیں، تسیں چا کوئی ایک آدھ گندا کم کرسی، کوئی ایک آدھ غلط کم کرسی، تاں لوکاں آلے سارے صحافی گندے دے۔ اے جے لوکیں دکھا اور اپنے جڑے سننے دے، جڑے کرنے دے، او انہیں اس چیزاں نا میں او کی کرنا اس کہ نہ دعوت دیا عذابیاں، اے ایاں چھوٹا دیا، اس تی بڑے عذاب اچھی سکنے۔ حرص نی کرنی نال پورے ملک تباہ ہونے، تے نہ عذابیاں دعوت دیا۔ جڑے جڑے جس جگہ اپر تھیا انصاف کرا، آپاں نال انصاف کرا، فیملی نے بڑے زیا تے فیملی نال انصاف کرا، کسے دکاندار زیا تے ناپ تول وچ انصاف کرا، دودھے وچ پانی بائی، کیمیکل بائی تے آخا اللہ اسیں اپر رحم کرے۔ کیاں رحم کرے؟ بجلی چوری نی ہنی تے تس نماز پڑھی تے آخا جی اللہ اسیں اپر رحم کر۔ نہیں کرنا ایسا اللہ رحم۔ اندر صاف کرا پہلے۔ جدوں تک تساں نا اندر صاف نہیں، جدوں تک تساں نا انصاف نہیں ہے، جدوں تک تس جانا اپنی ڈیوٹی صحیح نہیں کرنے، اس وقت تک او کی نہیں ہے۔ تے سارے ملی دعا کرا اور اپنے انصاف نال، اپنا انصاف کرنے تو بعد دعا کرا۔ ماڑا آیا نا یہ پیغام دیا، سارے جڑے سنیا، سب نے اللہ سلامت رکھا، حوصلہ رکھا، ہمت نہ ہاریا، اس دوئے نی مدد کریا، اس دوئے نا خیال رکھیا۔ ڈاکٹر جڑے ڈیوٹیاں دینے، انہیں ماڑا بہوں بہوں سلام۔ اللہ انہیں صحت مند رکھے، اللہ انہیں کی کرے۔ انتظامیہ نے جڑے دے، کیڑے ہیں، جڑے ہیں، پولیس کھلتی نہیں، انہاں نا خیال رکھا، اے بھی تسیں نے لوگ۔ پریشان نہ کرو۔ پریشان نہ کرو۔ بڑی زبردست اور بڑے اچھے انداز میں سمجھنے اس کی جڑی آخری گل تساں کی اسی ساریاں چیزاں اٹھیاں۔ لبرا نیٹ ورک میڈیا سینٹر جڑا اس نا صرف ایک ہے مقصد دا کہ اس مشکل نی گھڑی وچ اس تساں عوام کنے دے ہاں اور اس اے چاہنے ہاں کہ اس بالکل تساں نال نال جڑی جڑی کوئی پرابلم مشکل آنی اس کا اس تساں کنے شیئر بھی کراں اور تساں نی کوئی پرابلم دی اس کا اس حکومت کنے بھی شیئر کراں۔ انتظامیہ نے بھی اس شکر گزار دے ہاں کہ وہ پراپرلی اساں کنے رابطے تے اور جڑی بھی کوئی اہم خبر ہونی اساں تک پہنچنی اور ساڑے تھرو تساں تک پہنچنی۔ اے پروگرام اس طرح نے کیتے نا مقصد ہی صرف یہ تھا کہ اس موقع اپر تساں کاں اسے میسج دے سکاں، پیغام دے سکاں کہ تس ساڑی جڑی ذمہ داری بنی ہے پوری کرو۔ اللہ نی رحمت کولا مایوس نہ ہو۔ اگر تس خلوص دل کنے اللہ تعالیٰ کولا مدد منگو، اللہ کولا رحم منگو، مایوسیاں نہ کرا۔ تو بالکل کوئی اے مشکل چیز نہیں ہے۔ اللہ تعالیٰ بڑیاں بڑیاں مصیبتاں تساں نے دعائیں صدقے نے ٹالی چھوڑنا اور تسی ہمت کرو، اللہ تعالیٰ اگے دعا کرو خلوص دل نے۔ کسے نے اگر کوئی آنسو اللہ قبول دے، کسے نے کوئی عاجزی اللہ قبول دی تے اللہ اس نے صدقہ سارے کشمیر کا، سارے پاکستان کا، پوری دنیا کا انسانوں کا اللہ تعالیٰ محفوظ رکھے۔ اور جڑے لوگ اس موقع پر ڈیوٹی دینے، چاہے انہیں ڈاکٹر دے، پولیس دی، فوج دی، ایون کہ میڈیا نے جڑے لوگ دے، اساں نال فرض کرو ساڑی جڑی ٹیم دی، ابرار صاحب دے، نوید صاحب دے، ساڑے سی او صاحب لگے ہوئے، شیخ ساجد صاحب، انہاں سارے لوگوں کا بھی اللہ تعالیٰ اس نا جڑا ایک اجر عطا کرے اور اللہ انہیں کامیاب کرے۔ تے فی الحال اتنا ہے، تے انشاءاللہ پھر تساں نال ملاقات ہوسی کسی اگلی پروگرام۔ اللہ حافظ۔